قبان وجهه، قبان عيونه، اروح لك فدوة والقربان. والاشنو هاي الغمازات؟ اشنو هذا الشكل اللي يقطع هكذا هكذا الافاد يقطع؟ ما عاد اصدق بالله، انا اول مرة اخشع هكذا جمال، شياكة واناقة. يعني ما عاد اطيق اقلك اللي بداخلي. ليش؟ لا، يعني انت الكلام كله ما يوفي بحقك. بالله ايش ما احكي هسه ما يوفي بهذا. يعني اخلاق، ادب، كياته، بس الغمازات ب10 رجال، بس الغمازات. اجي احكي لك على الشعر، عالطول، عالجسم، منين ابدي ما اعرف، والله ما اعرف. يعني بس دحق علي، ها انت بس تدحق علي بعيونك انا انتهي انتهي انتهي، اذوب. لا تدحق علي هكذا، ما اتحمل. بالله بالله قلبي يغيد يطق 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 من كثر، يعني هكذا ما اتحمل ما اتحمل، والله ما اتحمل. دحق عليه هكذا ما اتحمل. هاي نظراتك الهيج، نظرات الصقر، قربان الوجهك والابوي واخوي.